السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ امید کرنا سارے دوست بھرا ٹھیک ہوسن۔ اچھا دوستو، اڄ اساں تہاکوں نواں سرپرائز ݙیوݨ والے ہیں۔ ساݙے ݙاݙے جی ہݨے ڳئے ہن عمرے تے، اڄ واپس آندے پن انشاءاللہ۔ ہݨ ایویں چند منٹ تک پہنچ ویسن۔ اساں چلو اڄ دوستاں کوں اساں ماحول وی آئی پی اتھوں دا ایئرپورٹ دا ݙکھاؤں۔ تے ݙیکھو ماشاءاللہ دوستو، اے وے ایئرپورٹ ملتان دا۔ اے ݙیکھو ساݙے کزن جی ہݨے وی ولاگ وغیرہ بݨاندے پن ماشاءاللہ۔ اے ݙیکھو۔ اساں کوں اللہ کامیاب کرے۔ آمین، آمین۔ ساݙے حق دعا کریسو۔ آمین۔ اے ݙیکھو دوستو، اے وے ملتان انٹرنیشنل ایئرپورٹ۔ اے ساری عوام ݙیکھو، کئی حاجی ویندے پن، کئی آندے پن۔ ݙیکھو، کئی پردیس وچوں آندے پن، انہاں دے گھر والے خوش تھیندے پن، کئی شودے ویندے پن، کئی مونجھے تھیندے پن۔ لالا، کیا حال ہے؟ ودا میں ٹھیک ہاں، توں ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ اللہ خوش رکھے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه۔